दुआए गंजुल अर्श की एक एक आयत में अल्लाह रब्बुल इज़्ज़त की वहदानियत और शान बयान की गई है। और जब अल्लाह की शान बयान की जाती है तो उसके पढ़ने और सुनने वाले पर अल्लाह अपना रहम करम और फजल फरमाता है। मैं ये दुआ पढ़ता हूँ, आप हर आयत पे दिल ही दिल में इस बात की गवाही देते जाएं कि अल्लाह की ये शान बरहक है। यकीनन अल्लाह रब्बुल इज़्ज़त इस अमल की बरकत से मेरी और आपकी ज़िंदगी में बेशुमार रहमतें और बरकतें नाज़िल फरमाएगा। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मलिकिल कुद्दूस। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अज़ीज़िल जब्बार। ला इलाहा इल्लल्लाह सुब्हानर रऊफ़िर रहीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल गफूरिर रहीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल करीमिल हकीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल क़विय्यिल वफ़ी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल लतीफ़िल ख़बीर। ला इलाहा इल्लल्लाह सुब्हानस समदिल माबूद। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल गफूरिल वदूद। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल वकीलिल कफील। ला इलाहा इल्लल्लाह सुब्हानर रक़ीबिल हफ़ीज़। ला इलाहा इल्लल्लाह सुब्हानद दाइमिल क़ाइम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मुह्यिल मुमीत। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल हय्यिल क़य्यूम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल ख़ालिक़िल बारी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अलिय्यिल अज़ीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल वाहिदिल अहद। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मुमिनिल मुहैमिन। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल हसीबिश शहीद। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल हलीमिल करीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अव्वलिल क़दीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अव्वलिल आखिर। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल ज़ाहिरिल बातिन। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल कबीरिल मुतआल। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल क़ादिल हाजात। ला इलाहा इल्लल्लाह सुब्हानर रहमानिर रहीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हान रब्बिल अर्शिल अज़ीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हान रब्बियल आला। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल बुरहानिस सुल्तान। ला इलाहा इल्लल्लाह सुब्हानस समीइल बसीर। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल वाहिदिल क़ह्हार। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अलीमिल हकीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानस सत्तारिल गफ़्फ़ार।
لا إله إلا الله سبحان الرحمن الديان لا إله إلا الله سبحان الكبير الأكبر لا إله إلا الله سبحان العليم العلام لا إله إلا الله سبحان الشافي الكافي لا إله إلا الله سبحان العظيم الباقي لا إله إلا الله سبحان الصمد الأحد لا إله إلا الله سبحان رب الأرض والسماوات لا إله إلا الله سبحان خالق المخلوقات لا إله إلا الله سبحان من خلق الليل والنهار لا إله إلا الله سبحان الخالق الرزاق لا إله إلا الله سبحان الفتاح العليم لا إله إلا الله سبحان العزيز الغني لا إله إلا الله سبحان الغفور الشكور لا إله إلا الله سبحان العظيم العليم لا إله إلا الله سبحان ذي الملك والملكوت لا إله إلا الله سبحان ذي العزة والعظمة لا إله إلا الله سبحان ذي الهيبة والقدرة لا إله إلا الله سبحان ذي الكبرياء والجبروت لا إله إلا الله سبحان الستار العظيم لا إله إلا الله سبحان العالم الغيب لا إله إلا الله سبحان الحميد المجيد لا إله إلا الله سبحان الحكيم القديم لا إله إلا الله سبحان القادر الستار لا إله إلا الله سبحان السميع العليم لا إله إلا الله سبحان الغني العظيم لا إله إلا الله سبحان العلام السلام لا إله إلا الله سبحان الملك النصير لا إله إلا الله سبحان الغني الرحمن لا إله إلا الله سبحان القريب الحسنات لا إله إلا الله سبحان الولي الحسنات لا إله إلا الله سبحان الصبور الستار لا إله إلا الله سبحان الخالق النور لا إله إلا الله سبحان الغني المعجز لا إله إلا الله سبحان الفاضل الشكور لا إله إلا الله سبحان الغني القديم لا إله إلا الله سبحان ذي الجلال المبين لا إله إلا الله سبحان الخالص المخلص لا إله إلا الله سبحان الصادق الوعد لا إله إلا الله سبحان الحق المبين لا إله إلا الله سبحان ذي القوة المتين
لا إله إلا الله سبحان القوي العزيز لا إله إلا الله سبحان العلام الغيوب لا إله إلا الله سبحان الحي الذي لا يموت لا إله إلا الله سبحان الستار العيوب لا إله إلا الله سبحان المستعان الغفور لا إله إلا الله سبحان رب العالمين لا إله إلا الله سبحان الرحمن الستار لا إله إلا الله سبحان الرحيم الغفار لا إله إلا الله سبحان العزيز الوهاب لا إله إلا الله سبحان القادر المقتدر لا إله إلا الله سبحان ذي الغفران الحليم لا إله إلا الله سبحان الملك الملك لا إله إلا الله سبحان البارئ المصور لا إله إلا الله سبحان العزيز الجبار لا إله إلا الله سبحان الجبار المتكبر لا إله إلا الله سبحان الله عما يصفون لا إله إلا الله سبحان القدوس السبوح لا إله إلا الله سبحان رب الملائكة والروح لا إله إلا الله سبحان ذي الآلاء والنعماء لا إله إلا الله سبحان الملك المقصود لا إله إلا الله سبحان الحنان المنان لا إله إلا الله آدم صفي الله لا إله إلا الله نوح نجي الله لا إله إلا الله إبراهيم خليل الله لا إله إلا الله إسماعيل ذبيح الله لا إله إلا الله موسى كليم الله لا إله إلا الله داود خليفة الله لا إله إلا الله عيسى روح الله لا إله إلا الله محمد رسول الله وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرشه أفضل الأنبياء والمرسلين سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وذرياته أجمعين برحمتك يا أرحم الراحمين أنت وليه في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين صدق الله العظيم آمين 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 جزاك الله خير.